زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي. الله کان دعا آهي ته الله تعالي سڀني ڪلمي پڙهندڙن کي ڪم از ڪم حياتيء ۾ هڪڙو دفعو مڪي پاڪ ۽ مدينة المنوره جي زيارت نصيب فرمائي. چنا برادريء تي ته ڪو الله جو خصوصي فضل آ. مان اتي حرم ۾ هيس، مولانا مڪي محمد مڪي مدظله عالي الله تعالي انهي جي عمر کي دراز فرمائي، الله تعالي انهن جي اخلاص ۾ اڃا به برڪت نصيب فرمائي. انهن کان ڪنهن سوال پڇيو، چٺي لکي سوال پڇندا آهن، چيائين سائين پاڪستان ۾ ماڻهو عمري تي اچن ٿا سرمائيدار هر سال، پر جي اهي پئسا اتي ڪنهن مسڪينن کي ڏين ته انهن جو جيڪر چڱو ٿي پوندو، مسڪين کوڙ آهن. پوء مڪي صاحب کلي ڪري چيو ته توهان کي حرم ڏي ايندڙن ماڻهن سان ايترو ساڙ ڇو آهي؟ جيڪي حرم ڏي اچن ٿا، توهان ائين ڪڏهن چيو آهي ته چانهه ڏينهن ۾ ڪيترا دفعا ٿو پيئان، سنگت کي پيئاريان ٿو، اهي پئسا بچائي ڪنهن مسڪين کي ڏيان، ائين نه چوندؤ، سگريٽ ڪيترا ٿو پيئان، اهي بچائي مسڪين کي ڏيان، جيڪي حرم ڏي اچن ٿا، توهان چئو ٿا اهي پئسا جيڪر اسان کي ملن، ائين نه. هڪڙي ڳالهه اها آهي ته هتي به کوڙ غريب آهن، جن جو توهان جي اچڻ جي ڪري گذران ٿئي ٿو. هڪ ڳالهه. ٻي ڳالهه اها ته جڏهن حضرت ابراهيم عليه السلام بيت الله جي تعمير ڪئي پوء الله جو حڪم ٿيو ته سڏ ڪر ماڻهن کي. پوء ابراهيم عليه السلام جڏهن سڏ ڪيو ته الله تعاليٰ انهي سڏ کي پوري ڪائنات تائين پهچايو. حالانڪ روايتن ۾ ائين به ايندو آهي ته جيڪو امڙ جي پيٽ ۾ ٻار هو الله تعاليٰ انهي تائين آواز به اهو پهچايو. ائين جيڪي عالم ارواح ۾ روح رهيل آهن جيڪي قيامت تائين ايندا انهن تائين به آواز پهچايو الله سائين. پوء جن لبيڪ چيو ابراهيم عليه السلام جي سڏ تي اهو ضرور ايندو. پوء ڪنهن هڪڙو دفعو ڪيو، ڪنهن جيئن اما ٻچو سڏيندو آهي امڙ کي پوء پيار مان اما جيء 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 ائين گهڻا سڏ ڏئي ويندي آهي جيء جيء سان ائين جنهن ابراهيم عليه السلام جي سڏ تي لبيڪ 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 جيترا دفعا لبيڪ چيائين اوترا دفعا الله تعاليٰ اتي گهرائيندس چي ان ۾ ته ڪنهن جي وس جي ڳالهه آهي ئي ڪونه بهرحال الله کان وري به دعا گهرجي ته رب سائين اهو پار ادب ۽ احترام ۽ يعني اخلاق سان اخلاص سان نصيب فرمائي. ائين نه هجي ته اتهون وارن ماڻهن کي ڦرڻ جي نيت سان هتهون ئي ماڻهو وڃي ته اتهون وارن کي ڦري اچان. الله کان دعا آهي ته الله تعاليٰ انهن حرمين شريفين جي در و ديوار سان پيار ۽ محبت نصيب فرمائي. شاعر اسلام چيو ته مان ڪوشش ڪندم جڏهن حرمين ڏي ويس ته روضي اطهر ڏي ويس ته خصوصاً ائين ڪندم ته زم زم سان اڳ ۾ اکين کي ڌوئندس پوء مصطفيٰ جي روضي اطهر ڏي نهاريندس. توجه! چيائين زم زم سان اڳ ۾ پنهنجون. ڌوئندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي روضي رسول ڏي پو کڻندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي روضي رسول ڏي پو کڻندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي. چي روضي اطهر جي بيهي ڀر ۾ چوندم ته روضي ۾ ستل محبوب محمد سائين اها مان مومن جي دل آ ته منهنجون اکيون ابوبڪر ۽ عمر آهن. چيائين ته زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي دل آ مٺو محمد صديق ۽ عمر دل آ مٺو محمد صديق ۽ عمر روضي جي ڀر ۾ بيهي چوندم اکيون ٻئي روضي جي ڀر ۾ بيهي چوندم اکيون ٻئي روضي رسول ڏي پو کڻندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي. منهنجي آڏو هي نوٽ پيا آهن. هنن نوٽن تي هڪڙي تصوير آ. اها توهان سڃاڻندا آهيو ڪنهن جي تصوير آ ڀا؟ ها؟ قائد اعظم صاحب کي چيو ويندو آهي قائد اعظم محمد علي جناح جنهن جي لاء چيو ويندو آهي ته پاڪستان جو باني. ان جي قبر ڪٿي آ ڀا؟ ڪراچيء ۾. ڀلا ڪجهه وقت اڳ ۾ اسان جي پاڪستان تي وزير اعظم هيو ذوالفقار علي ڀٽو صاحب انهي جي قبر ڪٿي آ؟ ڀلا بينظير صاحبه جي؟ ائين پڇندا ويندؤ ته ڪنهن جي قبر ڪهڙي جاء تي، ڪنهن جي قبر ڪهڙي جاء تي، پر جيڪڏهن ائين توهان کان پڇا ڪجي ته سيدنا ابوبڪر ۽ سيدنا عمر فاروق جي قبر مبارڪ ڪٿي آهي؟ ڇڙو مديني ۾ نه پر روضي اطهر ۾. بس چوندا آهن ته سر فرق صاف ظاهر آهي. بس الله تعالي هنن جو مقام اهو ڪري ڇڏيو آهي. پوء سنڌيء ۾ چوندا آهن هڪڙو پهاڪو ڏيندا آهن ته چمڙو چنڊ کي ڏسي اهو سج کي ڏسي نه ڏسي سج جو قصور ڪونهي ڪو. ائين سنڌيء ۾ پهاڪو ڏيندا آهن ته ڦوسي بنڊ تي ويٺي نه ويٺي آهي ڀاء انهي سان فرق ڪونه پوندو. الله تعالي هنن جو اعزاز اهو ڪري ڇڏيو آهي. چين دل آ مٺو محمد صديق ۽ عمر دل آ مٺو محمد صديق ۽ عمر روضي جي ڀر ۾ بيهي چوند ۾ اکيون ٻئي روضي جي ڀر ۾ بيهي چوند ۾ اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئند ۾ اکيون ٻئي ڏسند ۾ اتان جا منظر ۽ ننڊ ڀي ڪند ۾ ڏسند ۾ اتان جا منظر ۽ ننڊ ڀي ڪند ۾ خوابن کان رات جو بندي رکند ۾ اکيون ٻئي خوابن کان رات جو بندي رکند ۾ اکيون ٻئي روضي رسول ڏي پو کڻند ۾ اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئند ۾ اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئند ۾ اکيون ٻئي اونداهيون روشنايون هر هر ڏسڻ جي لئه اونداهيون روشنايون هر هر ڏسڻ جي لئه مولا ڪندو ڇنڀيندو وتند ۾ اکيون ٻئي مولا ڪندو ڇنڀيندو وتند ۾ اکيون ٻئي روضي رسول ڏي پو کڻندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي دامن ۾ دل ربا جي روئي اگر پيم دامن ۾ دل ربا جي روئي اگر پيم ڳاڙهي رومال سان پو گهند ۾ اکيون ٻئي ڳاڙهي رومال سان پو گهند ۾ اکيون ٻئي روضي رسول ڏي پو کڻندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي الله موڪليندو سيد رفيق کي الله موڪليندو سيد رفيق کي روزو ڏسي پٺاري سگهندم اکيون ٻئي روزو ڏسي پٺاري سگهندم اکيون ٻئي روضي رسول ڏي پو کڻندم اکيون ٻئي زم زم سان اڳ ۾ پنهنجون ڌوئندم اکيون ٻئي.